خانواهڻ ويجهو راڻيپور جي حويلي مان بدترين تشدد سبب فوت ٿيل نينگري فاطمه ڦرڙو جي قبر ڪشائي ڪري پوسٽ مارٽم لاء جزا ورتا ويا. سيشن ڪورٽ صوبوديرو جي جج جي حڪم تي سول اينڊ جڊيشل مئجسٽريٽ هڪ ڪنڊيارو جميل احمد راڄپر جي نگراني ۾ ميڊيڪل ٽيم خانواهڻ جي ڳوٺ علي محمد ڦرڙو پهچي فاطمه جي قبر ڪشائي ڪئي. Medical board chairman P M C Nawabshah جي M S doctor Iqbal Ahmed Mehar, Dow university Karachi جي professor doctor Zaki Ahmed, M L O civil اسپتال Karachi doctor Gulzar Ali, doctor Waqar Ahmed, police surgeon Hyderabad ۽ lady doctor Samia Syed, police surgeon Karachi قبر ڪشائي ڪري نينگري فاطمه جي پوسٽ مارٽم لاء جزا ورتا. ان موقعي تي medical board chairman doctor Iqbal Ahmed Mehar ڳالهائيندي چيو ته فوت ٿيل نينگري فاطمه ڦرڙو جا پوسٽ مارٽم لا جزا ورتا ويا آهن جنهن جي حتمي رپورٽ هڪ هفتي اندر جاري ڪئي ويندي. نينگري جي قبر ڪشائي دوران پير غازي عباس قبرستان ۾ سيڪيورٽي جا انتظام سخت ڪري وڏي تعداد ۾ پوليس اهلڪار مقرر ڪيا ويا هئا.